d'enregistrer. Alors, هنا هيا دي فريبات كي اسمك جرب. Alors هيا دي فريبات عندي لا ديستانس ما عندي aucune indication اللي تقول لي فين نوصل لي ترونسبورتور. ترونسبورت هو اللي assurer la distance la station suivante. هذا نديرو غوت. Non, عندي un transporteur ما عنديش route. مادام في ترانسبورت 1 هذيك يونت نمبر ساعتكم Transporteur, unit number, c'est le nombre de transporteurs. Si j'ai 2 transporteurs, il y a des zouj. Number of units, c'est le nombre de transporteurs. Non, أنا عندي واحد، ما خصنيش obligé باش ندير زوج. أنا عندي un seul transporteur qui assure le transport. Alors, كاين عفسة. زيدوا شوية، زيدوا خمو غير شوية. كاين حل ميساج. مش عارفة شكون اللي قالت لي على الموديل ديسايد، هذاك الموديل ديسايد كان تبدلوا البلاصة أبوبخي، ماشي خير. خمم فيها شوية. نقدروا نديروا مور ترانسبورت 1 ديروه لا الترونسبورتور ما كنتش تشوفوا بلي ما هنايا لو تري تاعو ما فيه اوكان بوان ترونسبور ما يقدرش تشتري ليا ما حاجه واحده اخرى باسكو الترونسبور صاي راه مديت له لا ديستيناسيون فين يمشي يهضروا وبانت لي من هذوك الجاي صبر خلاص خمو غير شويه هذا هي كنا نديروها افون لي ستاسيون avant les stations non parce que هي درتو avant les stations ça y est le produit راه وصل لا ستاسيون donc une fois يوصل انا ça sert à rien خصني le produit de type 2 ما يوصلش لا ستاسيون 2 خصنا directement من لا ستاسيون 1 يمشي لا ستاسيون 3 مادام كنديروه افون لي ستاسيون ما سا غيان ça sert à rien. خمو غير شويه كامل الباجاج عندكم باش تديروا تجبدوا هاد لا سوليوشن كاين واحد لاستيوس ما تقدروش تجبدوها جو سوي سوري سيغتان مي كاين استيوس اللي تقدروا تجبدوها كاين حل عفسه اللي ما شفناهاش مي كاين عفسه اللي شفناها ونقدروا نخدموا بها اي دروك عطيتوني لا سوليوشن مي كان لوندروا اللي بلاصيتو اللي فيه لو ديسايد ماشي مليح ديرو قبل لي ستاسيون الوغ خمو غير شويه الوغ قلنا الريكويست ما نقدش نروليه افيك دو ترونسبورتور دونك الريكويست عنده ان موديول واحد اللي يقدر يلصق معاه دونك قادر نزيد هذيك لو ديسايد اللي درتو قبيله نديروه هنا صاي هنا je fais le lien request مع decide هنا je vais différencier les produits to way by condition if entity type égale entity 1 j'espère que هنا نسميها entity 1 هنا entity 2 entity 1 oui c'est vrai هنا entity 2 oui si oui va être le produit va être transporté via le transport, module transport. Sinon, va être transporté via le module transport. Le module transport à se dire fait. On a le produit de type 1, alors il faut la machine 1, après il faut la machine 2. Bon, le produit de type 2, alors il faut la machine 1.
ومن بعد يفوت لي la machine 3. Donc هذا قلنا له بلي le produit رفدنا le transporteur يرفد la pièce, il va être dirigé vers une station nommée atelier 2 avec la vitesse 4 heures par feet. Par contre, le produit de type 2 راه غادي يفوت في request, il va louer le même transporteur, من بعد غادي différencier les produits. Il a qu'un produit de type 1 غادي يديه la station 2, par contre il a qu'un produit de type 2 فين يديه alors la station. Alors je dois nommer le transporteur les transpalette vers l'atelier. alors ما سميناش l'atelier تاعنا, نرجعوا نسميوه atelier 3. alors هنا سميت atelier مادام ترونسبورتور عندهم ما سمعتكش هشام, عندك دي زيكو في الميكروفون. Vous pouvez m'écrire quelque chose. Attends, conversation. مادام عندها لو ميم نو. Très bien. Grouaz, il m'a répondu sur la première astuce, entity destination type dans transporteur by sequence. Très bien. On va introduire des séquences, c'est vrai. Donc, نشوفوها كيفاش نديروها. هذه c'est la première astuce. Première astuce اللي ما تعرفوهاش. هذه اللي يعني غادي نخدموا بها تعرفوها. عندي le decide, je vais différencier le decide. Le decide, il va différencier le type d'entité, type 1, type 2. هذا il va être transporté via transpalette vers l'atelier 2. وهذا il va être transporté la pièce avec le même transporteur, اللي هو transpalette, vers l'atelier 3. Avec une vitesse, par exemple, la même chose, 4 feet par heure. Alors, elle a dit sur la station 3. Est-ce que je vais la station 3? Qu'est-ce que je dois faire? Free. Free, très bien. Une fois sur le transporteur, je dois le libérer. باش عاود يرفد حاجة واحدة أخرى. Free. هيا دي free تاعي. مي خصني حاجة نزيدها دروك. اسم هي غادي كان لونسي السيمولاسيون غادي يدير لي ايرور. شوني غادي نلونسي السيمولاسيون ندير انديسبوز basic process. غادي يدير لي ايرور كان لونسي السيمولاسيون يدير لي ايرور. دوك تشوفوا لي ايرور اسم هي. Alors, كاينه حاجه qui ne va pas. Est-ce que هنا سميت entity 1 sur هنا constant 1 entity 2 تو انا ندير هنا two way by chance صاي two way by condition if entity type égale entity 1 صاي. alors هنا كنلونسي السيمولاسيون غادي يدير لي ايرور. الاولى تفوت الزوجه يدير لي ايرور صاي. warning was generated at time هذا station pair atelier 1 atelier 3 not in distance set transpalette point distance. Ça veut dire quoi? Ça veut dire quoi? ما درناش ديستانس. Très bien. ما درناش distance entre quoi et quoi? atelier 3. Entre atelier 1 et atelier 3. Très bien. alors ها هو داك هنا كي درت ايدي تعطاني دي بوين هنا تشوفوا بلي هنا راها حابسه لونتيتي. دونك هنا راه حابسه لونتيتي سا فو ما راش عارفه الديستيناسيون تاعها. راه صايبه بلي تمشي لا ستاسيون 3 مي لا ديستانس اللي تمشي معاها ما راش كاينه. دونك اش نمشي ندير نمشي لادفانسد ترانسفير نمشي لديستانس تاك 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 ندبر على ديستانس نحبس لا سيمولاسيون بور فير دي موديفيكاسيون. alors distance advanced transfer distance
Alors, هنا عندي la distance entre l'atelier 1 et l'atelier 2, mais ما عنديش la distance entre l'atelier 1 et l'atelier 3. Donc, نمشي ندير added station atelier 1 et l'atelier 3 avec une distance, par exemple, نقول 20 feet. مش عارف les distances, mais c'est des propositions. Alors, دروك نلونسي la simulation, غادي تمشى. Ça y est? Alors, puisque درنا 10 heures, في صافة تولي les produits وهذا البروسيس ندير فيه 1 heure حتى هو run setup غادي نبدل نرد 100 heures. Je vais نصغر هنا. فوالا هاي انت تشوفوا لي زونتيتي كيفاش راهم يتمشاو. هذا راه غادي يفوت سي لونتيتي 1، الزوج اللي فات لي سي لونتيتي 2. الاول اللي خرج لي منها راه غادي يفوت منه، لو دوزيام راه غادي يفوت في لو دوزيام ترونسبور. الوغ كنجي ندير لانيماسيون هنا، كنديروا لانيماسيون هنا. ها هي دي لا ستاسيون 1 نحطها هنا اللي هي نومي كومون atelier 1. ومن بعد يكون عندي لا ستاسيون 2 اللي هي atelier 2. ومن بعد عندي l'atelier 3. Très bien. من بعد عندي une distance entre l'atelier 1 et l'atelier 2. عندي une distance entre l'atelier 1 et l'atelier 3. عندي un transporteur. ها هذا le transporteur تاعي transport. عندي le nom du transporteur nommé transpalette. Je vais choisir une transpalette. Par exemple, هذه idle. Je vais choisir la même busy, mais غادي نزيد عليها l'entité. Object, right point, نحطه هنا. Très bien. OK. ها هذا الترانسباليت تاعي. لي ريسورس مانيش غادي نموديليزيهم، ما سايركم تعرفوا ديروا لانيماسيون تاع لي ريسورس نورمالمون. وي. الوغ نفوتوا لهنا. الوغ distance 1 find. سي لا ميم ايرور. الوغ هنا عندي سي لو نون تاع لو نون دو ديستانس. الوغ ما عنديش distance 1، عندي transpalette point distance. لا ميم شوز هنا عندي transpalette point distance. الوغ هاهي دي لونتيتي. إلا جاني انتيتي دو تيب 1 راه غادي يفوت منا. جو نبدل لي فيغور في لونتيتي 1 et لونتيتي 2. هذا راني غادي نخليه كاري وهذا نبدلو. ساين انتيتي بازيك بروسيس مشي انتيتي مشي لو بلوك ديكلاراتيف انتيتي. هذا انتيتي 2 نبدل لا فوتي. انيشال بيكتشر كانت راح نبدلها ندير باغ اكزومبل تليفون. Alors, je relance la simulation. Voilà. هذا le produit de type 1. غادي نفوتوا لي لا ستاسيون 2. عاود يدير له فري باش يرجع. عاود فات رفد لونتيتي اللي درت لها ليماج تاعها تليفون، يفوت لا ستاسيون 3. عاود يرجع. عاود جاني لو برودوي دو تيب 2 توجور. عاود يرفد. عاود تيب 1 عاود يرفد يمشي منه avec le même transporteur. OK? Est-ce que vous avez compris? Allô? مدام طلع شويه الموديل باش نسقسي. طلع شويه الموديل باش نشوف. نكبر شويه الموديل. طلعي باش نشوف الموديل ولا لانيماسيون؟ لا الموديل. الموديل فوالا. تكون يجيو زوج ضربه واحده. كان يجيوني زوج دو برودوي à la fois. Deux produits à la fois pour le transporteur. C'est ça? وي ترانسبورتور كيجيو. رامي غادي نستناو في الريكويست. هي دي لا فيل داتونت تاع الريكويست. داكور سي بون.
Alors, faire la file d'attente. On va modéliser la file d'attente à request. Request 1.q. غادي نحطها هنا في l'animation. Ça y est? شوف les produits كيفاش راهم يجيو. هاياتي. هذه لا فيل داتونت تاع لو ترونسبورتور. هو يقعدوا يستناوه. كملت له لا ماشين تقعد تستنى حتى يترونسبورتي. كان تجيني وحده راه غادي تجي هنا. ها هو داك تشوف اللي التليفون كان يستنى هو رفدو وجا. ها هو دا يستنى ان اوتر برودوي اللي هو التليفون. ها هو دا عند ان اوتر برودوي دو تيب 1. هذه هي لا فيل داتونت تاعو. صاي عاود يرجع يرفد هذا دونك غادي يفوتوا لهنا. C'est bon? Oui, merci. Alors, là, une question. Est-ce que si je veux donner la priorité, le transporteur, une fois qu'on a deux produits de type, une fois qu'on a deux produits, واحد de type 1, واحد de type 2, يستناو في la file d'attente, بديلي le type 1. Je donne la priorité au type 1 pour le transporteur. في الكيو نديروا Alors, exactement, نمشيو الكيو. نمشيو الكيو تاع le transporteur اللي هي request 1.q. Au lieu de first in first out, je vais attribuer des attributs pour les deux types de produits. On va ندير لاوس ولا هايس par rapport les attributs اللي دخلناهم في les deux types de produits. كيما مدارين نخدموا في les autres TP. Oui. Oui, c'est bon? Alors هنا كان عندي un seul transporteur. Si j'ai deux transporteurs, decide نديروها غير ريكويست ونديرو دو ريكويست. نديرو دي ريكويست. لا ريكويست غيكون عندي غير الواحد. الوغ ريكويست هنا عندي سيف اتريبيوت هنا. attends. tout d'abord نمشي للترانسبورتر. فعلا الترانسبورتر تاعي ادفانسد ترانسفير. نمشي للترانسبورتر تاعي او ليو يكون عندي واحد عندي زوج. دو. صاي عندي دو ترانسبورتور. فوالا عندهم لا ميم ديستانس يتمشاو كيف كيف. الوغ في الريكويست هنا عندي سيليكشن رول. اسكو هاد لي ترانسبورتور غادي نخدمو دو مانيير سيكليك دونك ندير سيكليكال. هنا je vais sauvegarder le produit, le transporteur. Quel transporteur qui a transporté la pièce. Qui dit save attribute, je vais attribute par exemple par exemple mover. هاد l'attribut تاعي سميتها mover. Ça veut dire mover il a qu'un 1, ça veut dire le transporteur 1 qui a assuré le transporteur. Ou la mover d'être la valeur 2, ça veut dire que le transporteur 2 qui a assuré le transport. C'est bon? Alors, transport unit number ندير mover. وهنا toujours mover. Alors, au free, je vais libérer unit number mover. اسكو الان ولا الدو مانيش عارف شكون هو اللي غادي يرفد لا بياس. المهم عندي زوج اللي كان ليبر فيهم يرفد لا بياس. هنا ما درناش فري ترانسباليت موفر. سي بون. الوغ هنا في l'animation تاعي جو في اجوتي دو ترانسبورتور. واحد هكذا ترانسبورتور 2. الوغ ترانسباليت idle. Vas-y. Vas-y. Double clic object right point pour mettre le point là. Normalement, ok. ها هذا الترانسبورتور زوج تاعي. دونك هنا تشوفوا واحد فيهم يرفد لا بيس. هذا رفد هادي. كتجي اون انتيتي واحده اخرى قادر يرفدها لوتر. عاود رفدها هادي. دونك لو دوزيام ما راش يخدم. الوغ في الريكويست راني دايره كاش حاجه. نو
request j'ai pas modifié le request sur request cyclical mover puis transporteur, j'ai 2 transporteurs. Atelier 2, unit number. Alors, le request d'une manière cyclique. Attention de random. كاينه حاجه qui ne va pas هنا في الموديل le transporteur زاوج ما راهش يخدم مانيش عارفه علاش مي نورمالمون يتمشى ايه عندي بروبليم في الموديل صاي alors هنا كي ندير ريكويست je fais appel request le transporteur حنا j'ai fait appel les 2 transporteurs دايره selection mover attribute mover alors laisse tomber هذه دوك من بعد عاود نشوف كاينه حاجه qui ne va pas هنا في الموديل كاين المهم est-ce que vous avez compris la partie modélisation تاع les transporteurs est-ce que زدتوا حاجه في لي زياده زدنا حوايج بزاف ماشي غير حاجه زدنا حوايج بزاف ماشي غير حاجه واحده هذا pour le transporteur simple عاود le transporteur هذا libre transporteur guidé c'est les AGV ou les convoyeurs عاود d'autres choses هنا ما شفناش عاود هنا كاين بزاف حوايج كاين لي بان في لي transporteur كيطيح لي اون بان كاين با مال دي شوز اللي ما لا غالب ما نقدروش نشوفوهم دونك نعطيت لكم le point initial ou c'est à vous d'ajouter d'autres choses ولا تعلموا حوايج اخرين صحيح si vous avez d'autres questions مانيش عارفه انا في اي حاجه في لي transporteurs ولا في اي المهم de façon اي حاجه في ارينا انا جو سوي لا اوكي بارك الله فيك يعطيك الصحه c'est bon est-ce que vous avez d'autres questions hors de TP مادام في التي بي 3 تاع اوردونونسمون في السيمولاسيون دايره كلشي نيشان مي في السيكونس يخرج لي توجور 1 1 1 1 séquence optimale. Alors, la séquence كل شيء يخرج لك 1 1 1 1 soit Oui. ما راك écraser la valeur soit هذيك في التابلو vérifie le tableau تاعك vérifie le في l'affichage vérifie le tableau est-ce que عندك une incrémentation السات وفيريفي عاود لي زاتريبي في الاول peut-être que راك ماده كامل لو ميم نو 1 1 1 pour كامل لي برودوي نو كاع درتهم كل واحد وحده دونك فيريفي l'incrémentation دونك فيريفي السات تاعك وفيريفي l'incrémentation في التابلو اسكو عندك une incrémentation او نو اسكو لو بروبليم سو بوز سور الحاجه الاولى اللي خصك تشوفها اسكو راهي تشوف لافيشاج اسكو غير تاع لا سيكونس اللي راه يخرج فوق ولا حتى السي جي راه يخرج فوق وي نو غير تاع لا سيكونس غير تاع لا سيكونس بيسكو غير تاع لا سيكونس فيريفي l'incrémentation تاعك في التابلو وشوف لا فالور اتريبيي اللي راك تافيشيها valeur la valeur نديرتها type yeah في record madame
ياه في ريكورد تيب وسيت type اندكس و set index num. نيم Mm. في لا كاز تاع pour l'affichage تي ماكس par rapport للسيت. Affichage. Oui, Tmax par rapport au S1, S2, S3. شو زفته لي ونشوفه. زفته لي دروك باغ ميل ونشوفه. D'accord. C'est bon? Est-ce que vous avez d'autres questions pour les autres? Madame, Oui. Madame, s'il vous plaît, pour le TP, TP2, SED. TP2 de SED yeah, pour les coûts. T'as les coûts. تبارطاجيوه لنا مدام. ياه ان شاء الله. شوف غادي درك راه عندي لونجسترومون غير باش نبارطاجيه ما بارطاجيت غادي درك هذاك نبارطاجيه لكم. D'accord, madame, merci. D'accord? OK. Très bien. Zid, si vous avez d'autres questions. Non? Alors sinon, je vous souhaite une bonne après-midi. Et c'est bon pour aujourd'hui. J'espère que vous avez appris quelque chose, Lyon. Merci, Merci, madame. madame. De rien. Là, Vraiment.